جوالها. Hello. حياتي ماما عندنا اليوم منورتنا فطام حره. اقول لها ليش ما جيتي ما تباتي؟ لا يعني صديقتي انا جبت فطام في الموضوع وعليا. انا صديقه فطام. انت صديقه فطام روحي لها. شوفي خل روية روية سمبوسة. شوفي شوفي شوفي، spicy spicy، بالعافية. شنو؟ سوف تبدا اللعبة، نطري. تبدا اللعبة، يلا. اللي في البرد الساخنة. شنو اسمه؟ تركيا معروفة. ابو فروه، ابو فروه بالبحرين. ليش؟ لون شعر شيلاء، لون شعر شيلاء. لازم تقولها بالبحرين. ايش فيك؟ هاي ما ادري شنو يعني. شنو؟ لزقت على الدروت. يا الخشاش صح ما يصير. فواكه برتقاليه ناس. في منه iced tea، iced tea صاير كذي. Peach peach. تعال تعال بسرعة. لازم تقولها بالعربي. خايس. بصل. صح. ما ادري شنو ذي. اللي في ايران. غلط، فوق فوق. ما يصير ترى، ما قاعد يقولون لي اجابات صح. باباي باباي ياكله. تعال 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 بسرعة. يلا. هاي ما ادري شنو ذي. اللي في الارض، اللي في الارض، الحمار. شنو؟ السيركل مالتنا بس سكوات ويا هذا هذا وهذا هذا هذا انا ما.